اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اتا امر اللہ فلا تستعجلوا سبحانہ وتعالی عما یشرکون ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون خلق السماوات والأرض بالحق تعالى عما يشركون خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين صدق الله العظيم تدي سورة نم دے سورة النحل او نحل دا شات و مچیت وی او دا دغ مچیت تذکرہ دا پدی سورة کے او دا اللہ عظیم قدرت تے او یولو یا نخدا نو د دې د وجنا نوم په صورت نحل یې خېده دا صورت مکی صورت ته اخیری دو آیاتونه دا پکې مدنی دي او دا د مکی په اخیری دور کې نازل شوه دی د صورت نوح نه مخ کې او د صورت کهف نه رستو نازل شوه دی په دې صورت کې شپاړس رکوګانې او یو سل او اتویش آیتون دی او دا مصحف عثمانی دا تلاوت اعتبار سره دا زمون مخی تا چکم قرآنون اینو دا مصحف عثمانی دیتا ہوئی دا تلاوت اعتبار سره دا دیش پاڑا سم نمبر دی او دا نزول اعتبار سره او یایم نمبر دی دا دی صورت مخکنی صورت سره آسان ربط دا دی چو صورت حجر کے ذکرو دا اللہ پا توحید بانیم دلائلو او دا قدرتونو ذکرو نو التویلو ان فی ذالک لآیتا للمؤمنین او پا دی صورت کے بل دا اللہ رب العزت پا قدرت بانی یولون نخا اغد شات و مچے دا چو اوحا ربک الان نحل نو التا فرمائی ان فی ذالک لآیتا لقومی یتفکرون پا دیکم نخا دا نو آگے کم پا قدرت باند دا اللہ پا قدرت باند نخی دے کم دا اللہ پا قدرت باند نخی دی التا کم پا باطل پرستو باند ردو دلتم پا باطل پرستو باند رد دے اتا امر اللہ اتا سیغا دا حقیقتن او صورتن یا خود دوار حساب سر دا دا ماضی دا یعنی اسباب دا باطل پرستو دا حلاکت او دا حق پرستو دا کامیابی اسباب دا دا مخکن اللہ پاک پیدا کری دی راغلی دی اتا معنی بدا کی گی بیا اتا امر اللہ راغلی دی حکم دا اللہ راغلی و حکم دا اللہ دا مخکن راغلی دی اللہ دا مخکن فیصلہ کری وا چھ حق تا با فتح ورکوم او باطل دا برسواکوم او یا دا سورتن سیغہ دا ماضی دا ہو پا حقیقت کے مزارے دا نو اتا مانا پا مانا دا یأتی امر اللہ سرا خو مازی ذکر اولا چی دا خبر یقینی دا چی کم کار مخ کی شوی نو آگا یقینی کن ار چاہتا پتے او در آتلون کی کار پتہ نلگی نو اللہ پاک کوئی چی دا اللہ عمر عذاب برازی پا دے باطل پرستو خدا دا سے پاکا خبر اوگنے لگا چی مخ کی نشوی نو بیا ما سیغا دے مزارے مانا کی گی اتا امر اللہ راغ حکم دا اللہ فلا تستعجلون فستلوار مکوے تاسو حغیتا دی بوی کلب آغا عذاب رازی تلوار مکے پول خپل وقت برازی ما ہوا آتن فہوا قریب چھ کم سیزرات لن کی اغن اس دی سبحانہو پاک دے ذات داغ وَتَعَالَى او اُچَتْتِ عَمَّا يُشْرِكُونَ دا آغا سنا چی دیئے وَسَرَا شَرِکَان جُوڑی نو دیکھے بیا اشارہ شوا چی دا توحید پا ذریعی سرا بتاتا نجات ملاوی گی دا توحید پا پرچار سرا و نشر اشاعت سرا
پا معاشرہ کی با امن ملاوی گی، معاشرہ کی با امن خوری گی، او پا شرکیات سرا، او پا بیدینے سرا، او داغی پا زیادی دو سرا، او داغی دا اسباب کی مدد کولو سرا پا معاشرہ کی با بدمنی پیدا کی گی. پا خبرہ پوئی گئے کن؟ نو اقلیت پا خپل دے، خو اقلیت سرا با داغی پا عبادت کی قطعاً مسلمان مرستن کی، دا دا دین مسئلہ دا. نو دا گردواری چی جوڑی گی، نو پا دے کے توحیدی او کشیر کی پکے، نو دے کے چیغی عبادت کی، نو دا داغی بے چا تا ملاوی گیر دے چی چا والا کڑی. مندرونو کی دا اللہ نا فرمانی کی گی کا فرمان برداری کی گی، نو دا اللہ پا نرپان نا فرمانے باندے عذاب رازی او کنا رحمت نازلی گی. تاسو تمہیں ار مسلمان پا دے غصی دا ساتھ زمیدار سڑیم گورے پوئی گی، دا سگرانا مسئلہ خونا دا چیو سڑی ہوئی یرا، دا خبر دا مولایانو دا کچر خکار پا کی گی نو ثواب ملاوی گی. من سن سنتا حسنتا فلہو اجرها و اجر من عمل بها. چاچی او خکار ایجاد کو نو پاغی کے چکم خلق نیک کارو نکی اغیطا پا خپل زی اجر ملاوی گی، او دتم پا کی فریقی اجر ملاوی گی. من سن سنتا سیئتا، چاچی او بد طریقہ ایجاد کا، شراب خانے کو لوکڑا، دم خانے کو لوکڑا، گردوالے کو لوکڑا، مندرونو دا پارے دا غور کرے، نو اغت ابم دا دے و بال ملاوی گی، گناہ ملاوی گی، او سب اٹھورو تب ام ملاوی گی، چاگی وی خیر دادا وقت ضرورت تے دے خوکڑو. نو چا بد کار تا خووی خپل ایمان لے دا کڑا ورکڑا، نمو خوالا اوٹ ورکڑے دے، ایمانم چالا ندے ورکڑے، نم ملالا ورکڑے دے، نم بلا ورکڑے دے، کمونگا ایمان ورکڑے دے. خو دے بازی خلکو تا چا سڑی اگرون دا سی دی لکا دی ایمان ورکڑے دے، ارا خبر والا سمی ظالمان وسردہ نا، کم سے کم غلط کار تے غلط ہوا یا بحیثیت مسلمان، او بیا دعوی غٹا کے نو پا دغا خو جرم دادے کبل چاکڑی بھی سیکولر سڑی نو ام با پی مونخا پو، خو مونگ باغا دورا نم علامتا کو زکا خوی چیز سیکولر سڑی ہم، زم مذہبی سڑی نیم، زدہ مذہب دعوی دار نیم، زدہ مکہ نظام نراولم، مدینی نظام نراولم، دو قرآن نظام نراولم. خو چیو سڑی دا آواز لگی نو داغا نبا گیل بیا کے چیر دا گویسو او دا کیسو. نو دیکھ اشارہ شوا چی پا توحید سرا او دا توحید پا پرچار سرا با دا اللہ دا عذاب نہ بچ کی گے، او دا توحید مقابلہ کی چی شرکیات کی گی پاغی سرا با حلا کی گے. یونزل الملائکتا نازلی اللہ ملائک بالروحی پا وحی سرا، روح دا وحی نہ تعبیر کی گی، کما یعنی مونگا تا باندے وحی را لے گلے دا، نو روح پا مانا دا وحی سر دے. چی سنگا بدن تا حیات دا دا روح پا ذریعی سر ملاوی گی، نو دا شانتی دا انسان روح تا حیات دا پا وحی سر ملاوی گی. وحی بنیادی سیز دے، دائمی جون پا دے خیستا کی گی روح، او دا روح مانا پا توحید سرم توحید، زکا چا روح وحی او وحی دا توحید را غلی دا رستو رازی اللہ الہ الا ہو انہو لا الہ الا ہو، دا توحید دے، دا وحی دا. او پا دے کہ ٹول پیغمبران مشترک تی، یو پیغمبر ہم گردوارا ندا جوڑا کڑی نیر گردواری والا پیغمبر، پا سکانو کے چیتا پیغمبر ندا را غلی کر آگلے دے، پا اندوانو کے را غلی دے، ہاں یہودیان کی سوئی نسنا سا پیغمبران راغلی دی، سایان راغلی دی، خدا غی عبادت خانہ پا اسلام کی جوڑو لشی نشی جوڑو لی، زالہ کئی او اقلیت اسی کی روانوے ما خونے بھی نشی جوڑو لی، دا زمونگ شریعت تے. بر روحی پا وحی سرا من امرہی داغد حکم دا وجنا علام این شاہو پاغ چاباندی چو غواری. نو نبوت دا کسبی سیز ندے، دا وحبی دے، دا دا اللہ پا مشیط سرا ملاوی گی، دے پا عبادت سرا نے ملاوی گی. نو دی بدا اعتراض کاؤ چیرہ دے پیغمبر تا نبوت ملاوی دا دا وحی پی رازی، نو مونگتا ولی نرازی، نو دا خدا اللہ خواہ دا.
من عباده داغد بندگانونا او کم وحی رازی ان اندرو دا چی او یروے انہو چی بے شک شان دارے لا الہ نشترے لائق دا بندگے نشترے مشکل کشا حاجت روا اولاد ورکا ان کے صحت ورکا ان کے عزت ورکا ان کے مال ورکا ان کے فراخرہ وست ان کے الا انا مگر زیم سیوا زمان بل سوک نشتا فتقون فز زمان او یریگے زمان مخالفت نہ زان بچ کے تاسو دا مخلوق دا قانون دا مخالفت نہ خو یریگے او زمان دا قانون دا خلاف ورزین نہ یریگے خلق السماوات پیدا کری دی اسماننا والارض از مکا بالحق لإظہار الحق دا حق کارا کولو دا پارا بالحق پا حق سرا پرشتیا تعالی اوچت تیغا عما دا غسنا یشرکون چی دیئے وسرا شریکان جوڑی اللہ دیر اوچت تیر دا گن خلق الانسان پیدا کرے دے انسان من نطفتن دو نطفینا دا گندو ابونا فَإِذَا هُوَا پَسْنَا سَاپَا دَغَ انسان هُوَا خَصْوِيمٌ دِئِ جَگَلَكَ ان کے خصیم مخاسم یا خصیم پا معنی دا منطیق سارا دیر خبری کئی او چلچا کی جوڑی کی کارا فَإِذَا هُوَا پَسْنَا سَاپَا دَغَ انسان خَصْوِيمٌ مُبِين جَگَلَكَ ان کی کارا اتا امر اللہِ راغ حکم دا اللہ فلا تستعجلو نو پس زر مغوالے اغا تلوار مکوے حغیتا سبحانہو پاک دے ذات داغ و تعالی او اچتے عما یشرکون داغ سنا چی تاسوی و سرا شریکان کوے نو دا زر تردید پارا ویم سوک دے دانوی چی قرآن کی دانشتا تا طول مفسرین لکلی دا توحید دا مسئلے چرا تماؤ کرے خو صرف تاسو میں پوکڑے چی آگوارے توحید نے دے شرک دے پیش پہ کنا نو لہٰذا کہ کم مسلمان و سرائیم نوی دی چی اللہ پا دے کی و سرائیم اللہ اوٹ مولا پا دے نیت نو ور کرے اللہ ما پا خانا ربان دے ور کرے توبہ دے او باسی خبرہ پوئی گئے کنا تاویل دے والا نکی پرتک دے والا نجوڑی چی ارد آ پلانکی چی دا چل کرے پلانکی ببل سکڑی دے با ماغا کئی غلط کار دا ارچا غلطی او الحمدللہ منگ پا ہر یو باندے رات کرے دے کہ ہر حکومت تے چاہ دا جوی چوٹی من سوخ کرے دا الحمدللہ چا کلم آغایت راغلے دا ردم پکڑے دے پنم سرم پکڑے دے مونگ دا دین پا معاملہ کے چاہ سرداغنے کو مونگ چالا ایمان نور کو دا ایمان سودا نکو دا خیانت نکو یونزل الملائکتا نازلی ملائک الان کے وحی صرف جبریل امین روڑی خود شرافت دا وجن جمع استعمال کلا بر روحی پا وحی سرا من امره داغ دا حکمنا داغ پا حکم سرا علا من یشاؤ یا من امره داغ حکم علا من یشاؤ پاغ چا باندی چو غالی من عباده دخپلو بندگانونا نکم وحی را لیگی رو ان اندرو دا چی او یروے انہو چی بے شک شان دارے لا الہ نشترے لائق دا بندگے اللہو سوا زمانہ فتقون فس اویری گے زمانہ خلق السماوات پیدا کری دی اسمانونا والارض از مکا بالحق پا حق سرا تعالی اچت عما دا غسنا یشرکون چی دیئے و سرا شریکان جوڑی خلق الانسان پیدا کرے دے انسان من نطفت اندو نطفینا فا اذا ہوا پس ناسا فا دغا انسان خصویم مبین جگڑکا ان کی اخکارا پا شرک بانے علمی ہو دا شرک دا پارا دلائل ہوئی سکانو تاو گو رہے کن اگی پا غیر دلائل ہوئی اندوان پا غیر ہوئی عیسائیان پا عیسائیت ہوئی یہودیان پا یہودیت ہوئی دا اللہ سر مقابلہ و جگڑے کن اتا امر اللہ راغ حکم دا اللہ فلا تستعجلو پس زر مغوار دغا سبحانہو پاک دے ذات داغ و تعالی او اچتے عما یشرکون دا آغسنا چی دیئے و سرا شریکان جوڑی یونزل الملائکتا نازلی ملائک
بالروحی پوحی سرا من امرہی داغد حکم دا وجنا علی من یشاؤ پچا باندی چو غاڑی من عبادہی تخپلو بندگانونا ان اندرو دا چی او یروے انہو چی بے شک شاندارے لا الہ نشترے لائق دا بندگے الا انا سیوا زمانہ فتقون فس او یری گے زمانہ خلق السماوات پیدا کری دی اسمانونا والارض اوز مکا بالحق پر اختیا تعالی اچت اغا عما یشرکون دا آغا سنا چی دیے و سرا شریکان جوڑی خلق الانسان پیدا کرے دے انسان من نطفت دو نطفینا فإذا ہوا پس ناسا پیدغا خصیم مبین جگڑ کا ان کے اخکارا الحمد للہ رب العالمین ولا تحبت للمتقین اللہم وفقنا لما تحب و ترضو من القول والعمل اللہم جعلنا من الذین يستمعون القول فیتبعون احسنا وجعل آخر کلامنا عند الموت لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علی خیر خلقہ